2014-يىلدىن بۇيان تايلاند تۈرمىسىدە تۇتۇپ تۇرۇلۇۋاتقان ئۇيغۇر مۇھاجىر ئابدۇللا ئابدۇلئەزىز كېسەل سەۋەبىدىن ۋاپات بولغان. مەلۇم بولۇشىچە، ئۇنىڭ ئايالى ۋە پەرزەنتلىرى تۈركىيەدە ئىكەن. ئېيتىلىشىچە، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇشلىرى ۋە خالىغانچە قولغا ئېلىشتىن قېچىپ، شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى ئارقىلىق تۈركىيەگە كېلىش ئۈچۈن يولغا چىققان يۈزلىگەن ئۇيغۇر 2014-يىلى تايلاندتا تۇتۇلۇپ قالغان. ئۇلاردىن بەزىلىرى خىتايغا قايتۇرۇلغان، بەزىلىرى كېيىنچە تۈركىيەگە يېتىپ كەلگەن ئىدى. لېكىن ھېلىھەم 60تىن كۆپ ئۇيغۇر تايلاندنىڭ ھەرقايسى جايلىرىدىكى تۇتۇپ تۇرۇش ئورۇنلىرىدا تۇتۇپ تۇرۇلماقتا. تۈركىيەدىكى يەر تەۋرەش رايونىدا قۇتقۇزۇش خىزمىتى داۋاملىشىۋاتقان ئۇيغۇرلار ئاپەتكە ئۇچرىغان خەلقنى نان ۋە ئىسسىق پولۇ بىلەن تەمىنلىمەكتە. تۈركىيەنىڭ ھەرقايسى جايلىرىدا ياشايدىغان ئۇيغۇرلاردىن تەركىب تاپقان پىدائىيلار گۇرۇپپىسى يەر تەۋرەش يۈز بەرگەن تۇنجى كۈنىدىن باشلاپ ئاپەت رايونلىرىدا، بولۇپمۇ قەھرىمانماراش ۋە خاتاي قاتارلىق ئاپەت ئېغىر جايلاردا قۇتقۇزۇش خىزمىتىنى داۋاملاشتۇرماقتا. خىتايدىكى ئەڭ چوڭ ئەقلىي ئىقتىدارلىق تېلېفون ئىشلەپچىقارغۇچىلارنىڭ ئۆز دۆلىتىدە سېتىش ئۈچۈن تەمىنلىگەن تېلېفونلارغا ئالدىن قاچىلانغان جاسۇس گۇرۇپپىلىرى چەت ئەل نۇسخىلىرىغا قارىغاندا ئۈچ-تۆت ھەسسە كۆپ بولۇپ، ئۇلار ئابونتلارنىڭ سانلىق مەلۇماتلىرىنى تولۇق توپلايدىكەن. ئىرلاندىيە تەتقىقاتچىلىرى تەييارلىغان دوكلاتقا قارىغاندا، شاۋمى، ئوپپو ۋە ئونى پلۇس قاتارلىق خىتاي ماركىلىرى ئۆز دۆلىتىدە سېتىش ئۈچۈن چىقارغان تېلېفونلار جاسۇسلۇق يۇمشاق دېتاللىرى بىلەن تولغان. 70% ئاندرويد مەشغۇلات سىستېمىسى ئىشلىتىلىدىغان خىتايدا بۇ يۇمشاق دېتاللار رۇخسەتسىز ھالدا ئابونتلارنىڭ ئۇچۇرلىرىنى بىر تەرەپ قىلالايدىكەن. خىتاي 2022-يىلنىڭ بېشىدىن باشلاپ ئامېرىكىنىڭ 10دىن ئارتۇق ئېگىزلىكتىكى گاز شارىنىڭ خىتاي ھاۋا بوشلۇقىغا كىرگەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن پەقەت ئۆتكەن يىلنىڭ بېشىدىن باشلاپ ئامېرىكىنىڭ ئېگىزلىكتىكى شارلىرى خىتاي دائىرىلىرىنىڭ رۇخسىتىسىز ھاۋا بوشلۇقىمىزدا ئون نەچچە قېتىم قانۇنسىز ئۇچتى، دېدى. ئاقساراي دۆلەت بىخەتەرلىك ئىشلىرى باياناتچىسى كىبرى بۇ قاراشلارنىڭ پۈتۈنلەي توغرا ئەمەسلىكىنى بايان قىلىپ مۇنداق دېدى: بىز خىتاي ئۈستىدىن شار ئۇچۇرمىدۇق. بۇ ئەمەلىيەتكە ئۇيغۇن ئەمەس. تۈركىيەدىكى 10 ئۆلكە زور بۇزغۇنچىلىق پەيدا قىلغان يەر تەۋرەشتىن كېيىن، بىر خىتاي دىپلوماتى ئۆزلىرى قۇرۇلۇشقا قاتناشمىغان تۈركىيە-كورېيە شېرىكچىلىكى تەرىپىدىن قۇرۇلغان چاناققەلە كۆۋرۈكىنىڭ پۇختا ئىكەنلىكى بىلەن ماختاندى. ئىگىلىنىشىچە، 1915 چاناققەلە كۆۋرۈكىنىڭ دۈشەنبە كۈنى يۈز بەرگەن يەر تەۋرەشنىڭ مەركىزى بولغان قەھرىمانماراش بىلەن بولغان ئارىلىقى 1200 كىلومېتىر كېلىدۇ. خىتاينىڭ شىمالىي ئىرلاندىيەنىڭ بېلفاستتىكى باش كونسۇلى جاڭ مىفاڭ بولسا تىۋىتتېردا چاناققەلە كۆۋرۈكىنى چىقىرىپ، خىتاينىڭ تۈركىيەدە ياسىغان كۆۋرۈكى يەر تەۋرەشتىن ئامان قالدى، دەپ يازدى. مىفاڭ يازمىسىنىڭ ئاخىرىدا، مانا بۇ خىتاي تېخنىكىسى، دەپ ماختانغان. فىلىپپىن دائىرىلىرى خىتاي دېڭىز قىرغىقى مۇھاپىزەت پاراخوتىنىڭ جەنۇبىي دېڭىزدىكى فىلىپپىن دېڭىز قىرغىقى مۇھاپىزەت پاراخوتىنىڭ خادىملىرىغا ھەربىي لازېر نۇرى بىلەن ھۇجۇم قىلغانلىقىنى ۋە ئۇلارنىڭ ۋاقىتلىق قارىغۇ بولۇپ قالغانلىقىنى ئىلگىرى سۈردى. فىلىپپىن دېڭىز قىرغىقى مۇھاپىزەتچىسى باياناتىدا لازېر نۇرىنىڭ بىر قىسىم خادىملاردا ۋاقىتلىق قارىغۇ بولۇپ قېلىشىغا سەۋەب بولغانلىقىنى ۋە بۇ ھۇجۇمنىڭ مانىلانىڭ ئىگىلىك ھوقۇقىغا دەخلى تەرۇز قىلغانلىقىنى ئېيتتى.